آئی وژنودی ءِ تہا اجر، آئی تنگ دستی ءِ تہا اجر، آئی بیماری ءِ تہا اجر، سلامتی ءِ تہا اجر۔ فرمان کہ صبر کہ کسی آرا رست، گڑا اے ہما مردمیں کہ چہ اشی و دگہ مستریں داد و نعمت کسا نہ رست کہ شرتر ببیت و براہتریں یک عطائی و رزق و روزی ببیت۔ سبحان اللہ۔ اے یک روایت۔ ما شما گپ بنگیج ءَ دیست کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم چہ پنڈگ و لوٹگ ءَ منع کنت۔ گڑا چے بکنیں؟ لہتے ما شما دی صبر و سگ، وتا چہ پنڈگ و لوٹگاں وتا وتی عزت نفس ءَ دور دارگ، پہ تکبر و ٹہل نہ، پہ اللہ ءِ ذات ءِ سرا انحصار۔ بلوٹ و وتا دور بدار، چہ اللہ بلوٹ وتا دور بدار کہ اللہ تمام دنیا روزی دیوک تو ئے، منا بدے چہ وتی گنجاں، پدا برو محنت کن۔ اے روایت مارا ہمے چیز پیش دار۔ اے روایت ءِ تہا ما ہمے گندیں کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمانے کہ چہ آ پنڈگ و لوٹگ ءِ بدل اے کار ءَ بکنے۔ آ کار چی اے؟ سیدنا ابی ہریرہ رضی اللہ عنہ فرمانے، قال رسول الله صلى الله عليه وسلم، والذي نفسي بيده، ہما ذات ءِ سوگند کہ منی ساہ ءِ واہند اے۔ منی تئی ساہ ءِ واہند اللہ اے۔ جان ءِ واہند اللہ اے۔ اے بود و کمال و اے سیاست و اے اختیاراتانی واہند اللہ ءِ ذات اے۔ منا ترا گون اَنت، چمے، گوشے، ہوشے، یک یک ءَ سدان و گار بوان۔ واہندش پچ گران کن۔